وفا یاد کاں۔ ترانگانی میتگا دل بے وفا یاد کاں۔ من نزانتا عاشقی چو، من نزانتا عاشقی چو مردما برباد کاں۔ ترانگانی میتگا دل بے وفا یاد کاں۔ پہ کسی دروگیں ستا چہ منا گستا مبو۔ علیکم۔ سنگتاں، امید ایں کہ شما جوڑ وش برابر بیتاں۔ نی ما ادا موجود ایں، استیں درہ بستہ کہ ادا استیں وقتگیں استیں ہما قبر چی استاں، تمب گوشنتے، ما نی ہمدا اشانی چارگا اتکیں۔ کام ہے یار۔ اشے صاحب، اشے؟ اشاں، ای درست کوہ دیما۔ ہاں۔ ای درست دمب آں۔ ادا ایشی گوشن درہ بست، ای کوہ گوشن۔ ادا یک قدیم زمانگ استیں، آبادی بیتا۔ ای مردم استیں ادا۔ واللہ عالم ای مردم استیں کجام زمانگ بیتا، کجام دور بیتا۔ بلے ای کہ قبر کہ استاں، قبرانی آثار استیں ہمیشہ کہ کوہنیں زمانگی آں۔ ای کلنڈی ہما زمانگ ء استیں ہمدا گیر انت، ایشی واللہ عالم ایشی استیں چنچو ہزار سال ہیں، چنچو 100 سال چہ استیں گیش انت۔ و تقریباً استیں قبل از اسلام استیں پیریڈ ہیں۔ گژن ساڑینگا تئی بندا ہدا، گژن ساڑینگا تئی بندا ہدا، چنچو در پہ در تئی زمین سرا، چنچو در پہ در تئی زمین سرا، گژن ساڑینگا تئی بندا ہدا۔ درتہ پچیں شپادے و بے ساہگے۔ السلام علیکم ویورز، شما چون جوڑ وشے، برابر ہے، شما طبیعت وشے؟ اچھا، انچو کہ شمارا معلوم ہے کہ ما شمارا وقتاً پہ وقتاً شریں ما جاگہانا شمارا پیش داریں۔ انی اے وہدی ما ہستیں ہما رگام ڈکا ما کہ ادا اوشتاتگیں، ادا کوہانی تہا انچیں شریں شریں چیز ہستاں، اودا ساری بھی ما شمارا کوہ اودا پیش داشتگا کہ اودا ہستیں قبر تا، آ وقتی قبر تا، ادا ہستیں کلنڈی، ما شمارا پیش دارگا اتیں، ادا ہستیں کلنڈی، اے کوہ تہا ادا موجود ہیں جو وقتیگیں ہما دورے بیتگاں۔ اے شمارا وقتاً وقتاً دیمتر بھی ما شمارا پیش داریں، شریں شریں چیزاں۔ تے بل نگور علاقہ ہیں۔ اے جاگہ گوشاں رگام ڈک۔ اے کلنڈی کہ سر ظاہر ہیں، اے کلنڈیانی سے، چو ظاہری مطابقہ اے ہما علاقہ ہیں کہ ادا است انسانی آبادی یک زمانگے بیتا۔ واللہ عالم است چنچو ہزار سال پیسر۔ و اے اشانی استیں یا کارخانہ ہی بیتا، یا کہ استیں نندگ و پادایگ جاگہ بیتا، یا کہ استیں لوگ و جاگہ بیتگاں، زانگ نباں۔ اشانی سر ریسرچ ضرورت ہیں، اشانی استیں تحفظ کنگ ضرورت ہیں۔ باید ہمشیں کہ استیں چونہا دگہ ملک باں، آ ملک استیں ایوڑے ملک، ایوڑے جاگہانی تحفظا کناں، آہاں سنبھالاں، آہاں پدا استیں ٹورسٹ پلیس جوڑ کناں، بلے مئے بدبختی ایش کہ اے علاقہ کہ استیں اے کہ درتکگاں، اے درا کونچتگاں، یک زمانگے کونچتگاں، کشتگاں۔ او غریبی منی صد سلام ترا، او غریبی منی صد سلام ترا، چنچو در پادر تئی زمین سرا، گژن ساڑے نگا تئی بندا ہدا۔ وہدے آدی کننداں مچارا وتا، انچیں دردے منی پاد کئیت دلا۔ وہدے آدی کننداں مچارا وتا، انچیں دردے منی پاد کئیت دلا۔ مارا عابد کجا سر کلا پہ گما، مارا عابد کجا سر کلا پہ گما، چنچو در پادر تئی زمین سرا، گژن ساڑے نگا تئی بندا ہدا۔ وہدی ما اتکیں دشت بل نگور ءَ کہ آ خوبصورتیں استیں یا ادے باغاتاں، ڈگاری تہا ما اتکیں، باغیچے تہا ما اتکیں اور ادا ما شمارا ادے ہما ندارہ پیش داریں کہ ادا ما جان انی ششتا اور ادا چیچو انجوائے کتا اور اے باغے ہما سبزی استاں، درچک و دار استاں، ادے کڑب استاں، ادے بازیں چیز استاں۔ ما شمارا درستاں انشاءاللہ ما شمارا پیش داریں اور مئے گوما ہم نیاد بیتاں اور مئے چینل سبسکرائب بکنے، لائک کمنٹس ضرور بکنتاں۔ شمئے منت واراں۔